دست کنے انی، پاد جنے انی، بانور شمئے اری بری، جل منی بہ بندے، جل منی بہ بندے۔ منی اری بری سی ہے۔ شمئے کرا پیسہ ہم ڈیلا دیا۔ انٹرٹینمنٹ ءِ دنیا ءِ تہا انٹرٹینمنٹ پروڈکشن ءِ حوالہ ءَ بازیں نام ءُ تام است۔ منی چماں گوشاں ما دیاں ءَ پورا روگ ءَ ایں۔ دوچی گدانی توکا ماشاءاللہ چو وش وش لگگ ءَ ایں۔ وت چو منی دل ءَ پترتہ شو واللہ۔ اشانی تہا یک نامے کامیڈی سیریل مکس پلیٹ ہم است ایں۔ مکس پلیٹ بلوچی ورژن ءِ تہا ہما پروڈکشن ایں کہ آئی ءَ کامیڈی تکنیک اور اسکرپٹنگ اے دگہ بازیں بلوچی سٹ کاماں چہ سک باز منفرد ایں۔ رمو ولد رحیم اجرک والا زنڈیں سر ءِ دماغ ءِ مطابق جلال ءِ لاپ کراچی ءِ آپاں نہ ریتکا، بلکیں جن ءِ وہما آئی لاپ ءِ وال پچ کتگاں۔ نی بگوشئے چون؟ بگوشئے نا۔ تو نی بگو سینا چیا لمبا کنگ ءَ، نورے آکے بولڑی۔ اڑے آکے بولڑی شما وتے، منا چیا گوشگ ءَ؟ اڑے کٹ کن، اڑے جی ایم ہمدانی صاحب، ڈائریکٹر صاحب، کٹ کن سینا یار، ما نہ کناں ایکٹنگ میکٹنگ۔ ایشی ءَ چہ ابید اے کامیڈی سیریل ءِ تہا پبلک بزاں کہ چاروک ءَ اسکرپٹ ءِ مطابق سین ءَ گوں لنک کنگ بھی یک نوکیں تکنیکے۔ ہمے وجہ انت کہ مکس پلیٹ ءَ پبلک ءِ نیمگ ءَ سک باز پذیرائی ءُ پسند کنگ بیت۔ تئی پت اتک منی کرا تئی زاماتی ءِ واسطہ۔ من گوشت چوشیں گران دیما من وتی زامات نہ کناں۔ سھبا من تئی دیم the, بیگہ ٹرک ءَ منی لگون زڑائیں۔ ترا من وتی زامات بہ کناں، من زاناں تئی نکاح ءَ منی میت چست بی۔ تو راست گو، تئی نصیب چو درتگیں دئیگ ءِ پیما ہچ جاگہ ءَ نہ چلی۔ تو 9.5 روپی زیادہ گوشگ ءَ ئے۔ دانا، ما ٹونگی ہشتانی گوشتگ ءَ۔ رمو، اے مہنگائی ءَ ہشتانی ءَ چے ملی یار؟ ہشتانی ءَ چے چے ملی؟ بگوشاں، لعنت ملی۔ او نالت و مپتا ملی، اشی بجو۔ تو صحیح گوشگ ءَ ئے۔ منی پت منا یک لعنتی ءِ جاگہ ءَ چار لعنت گریبی ءَ داں۔ مکس پلیٹ ءِ پروڈکشن استیں وہداں بریک بیگ ءِ سوب ءَ اے سٹ کام سیریل ءِ نوکیں ایپیسوڈ اپلوڈ نہ بیگ ءَ انت۔ سوال اش انت کہ اینچو پذیرائی ملگ ءِ باوجود اے کامیڈی سیریل بند چیا بیت؟ یقیناً اے وجہ زانگ ویورز بزاں کہ چاروکانی واسطہ ضروری انت۔ مکس پلیٹ ءِ آرٹسٹانی ذاتی مصروفیات یک بلائیں وجہ انت اے پروڈکشن ءِ بند بیگ ءِ۔ بلے کریے ویژن ءَ مکس پلیٹ ءَ چہ رند ہم راستی ءِ نام ءِ سرا لہتے ڈاکومنٹری وتی چاروکانی واسطہ پیش کت اور آ ڈاکومنٹری پسند کنگ ہم بیتاں۔ ہمے وڑا دیمترا ہم کریے ویژن وتی چاروکانی واسطہ نوکیں کامیڈی پلے و دگہ شارٹ فلم و بازیں پروڈکشن شنگ کاں، پرچا کہ انٹرٹینمنٹ ءِ دنیا ءِ تہا کریے ویژن وتی ویورز ءِ پسند و ناپسند ءَ شری ءَ سرپد انت۔